عارو وندو هنقل يقول تلا بزحت حواتي سلاللهم لو ما عندنا حنت حفتنا بتعمل حزن فيديو حيزلكم مسئل لهم سلام كورات فتواتي نشانالي بيتسب ديك عبيت واي امين يوكم لي دحنا ديكم انا سلاميه نسخاتم دما سلام كتكونوا እናተ منه لشانالي حدث تكونهم كم كل ጊዜ لولو شير لايك سبسكرايب مغار بيتسب هونو بيتسب يزكونوا دما لايك شير ناغوركم كتاعتو بتحتنا حاتت بتلي كمزي عينت شير غور حواتي شير مغبر خا منم يتخفلاي بيانسي ممهر كوننا ايو بزحات حواتنا زي فلطا ناي بحرኛ ማትخزل መጻ አለዋ ክትጥንቀቃ አለክን ማለትዩ ለሁላትና ጥንቀቃ ይዚ ይግበና እዩ ስለዚ ሓንተ ሓፍትና ከምት ትሪኡ ዋለሁም አስፌዛ ዲያ ጌራ ወላ ካብ ሓዲቃ ዲያና ተመለሰት ዝሮ ዋና አይሕተተላ ግን አስፌዛ አይል መስል ማይ ሃይላንድ ምናምን ፋህ ይሉ ድሕሪዩ ከምት ትሪኡ ዋለሁም ሃንደፍ እና በለት ናብ ገዛ እና ተመለሰት ወያ መኪና መጽያታ ታክሲ መጽያት ኒላ ረይዋ ተመልኮቱ ላው ኻሊ ገለስ ኢላ ማለት ይረይወማ ትመኪና ሃሚገር ሃም ዘረ ረይዎ ግን ታክሲ ሃሚገር ሃም ዘረ ረይዎ ይብሰስኻ بتعمي لحزن أونت حمزة عينت كله عنسي واي أتتأي زعدي لس بتعمي يزدنقص حواتي بتعمي الحزن مالتيو كم تتري والهم إذا حفت نازية كرتت النبلت لوز لحاسة وتتخد ويا تاكس موزيو تاكس بس إني لا قاسي كافت شارع كافت سرقاسي لعل للعيا سلازي ليوا لمدة سلاز وانا خا بفنسترا شريخو بقابينا شريخو كم تتري والهم بورصة منزعوا أي خويد مالتو يتلو أسفيزا دما فحيلو تريفو لبعالا دما تو بورصة أيهيبي بهيبي أو إقر مكينا دارقا قرع واني روغين انكو عبهي واترفت بتلي حواتي كم زي عينت تمالا سلت سرحا كالاي ነገር ድማ ምንም ለይትፈልጦ ባሕረኛ ማት መስይኽን ንዕነ ላውዚ ኸዳ በገላዚ የምጻልና ምናምን ንብላኽን ዓራብ ስለለይሳና ጥንቅቅ ወላ ከምዚ ዓይነት ቪዲዮ ትርእለኽን መምህር እዩ ዝኾነክን ለኩላትና መምህር እዩ ዝኾነን ሓዋተይ ንጠንቀቕ زحفتنا زياسي قلت إلى ذا شارع السابق قريتي من يوم مسؤولا من يكم وتلا بعلا إيه هو تتفلتا سلزي أذا عدزي مويت خاخت قري تزرقي خاخت قري ما نمسو مسؤولا هون الخيلي بقدمة كاميرا للعل خرط لك يمسلكم إزي ناي سرقة كاميرا خريط وان يوم متشم عد عرب سفير خن أب ناي شارع ديو ناي بر مأتوي خن ديو أب حشدي إنجليزي كاميرا ليولي اللي عم تاي وقفة مكينة عم تاي بس حيلهم بيوم زق أزازرو بتلي تمرتي توم هارق العل حزو مالتيو رأيوه من زعب بالواخيلو أنا سؤالت بتعمي حزينة بتعمي إنما حواتي معري نتايك بلك ندليا إذا بدي أبر أخو واسترقى بك أندعي تمالسي تناتي زبالة مفسس ما قدم لا كابحش وسيل حس أبزو دق أحبر يفسس نيرو كاو زوم بر تخالقيلهم مالتيو زي سي أنا سليل سحبلس أو زي تفسس توهايلهم تخالقيلهم فهذا لا بيخاطلهم مسلكن بدي حرجزة هذا أول تعصيفة دارك شدشت دقيقة 5 دقيقة بدي حرية هايليا تسويتي أنا أي خدي ويقول حق برلي ودمو بعد خن عنا عبيات خلينا خليا مالتيو أي دورو لا فرح وني رأيه جند حن تجري ولي مك أسأل له كونني قلتي أنا هنخلينا إنا مشيت 10 حالة ساعات مسبحة تمام لأن أنا نخد تمام مالتيو خلتي أنا نملس خلتي أنا نفس خلتي أنا نملس خلتي أنا عندي أمس استحوي سامك أساقسي يزخون إنها معبيل بلتيا مك أساقسي يلخون إن منك تجري ولي لا مسايت خد مسايت ملس مالتيو عزي ما كون كله نيشتن خبدي ولن يوم ناتو عزي ما كون كله نايز بالاله قدنا 10 ساعات سكاب 1 ساعات نسأل نحسل لهنا أو حديرة بناقو حتى يلو في الصومالتيو عب حوش حديرة بناقو حتى سلزي زياد كوتت لمس أني تعيك ولك الدنيا بتلي عبرحق البلد الزبالة تيتخدا زوم عد بتعمي يوم قرقروا منيو انت يوم كانوا انا قرعي زعتيني بقى كل انا يوم يوم اذا عد قدم ده انا يرمبي خزي بتعمي تتصيقنيو كابرش يغوديدوم كاسفيزا يغوديدوم لول وديوم سينم انا قرعي زعتيني اذا عد بتعمي تتصيقنيو لا انا يوم طمنتمنيو حواتي تلنا دا حساب البناس مرو تلنا نوصلهم بي بتعمي يغرغرنيو ان انت ايك بالليل قدماي ነገር ተማላላስልት ሰርሐዋቲ ባዓልከን ተጠንቀቃ ተረዲኽናኒ ምሸት አይት ማላለሳ ካርና ጸውል በለያ ለአድ ማላለሳ አብዝ ሕሳዓትካ ሸባብ በቃ አብ ጋቤና ጸኒሖም ጻዕዳ እንትን ደሪዎም ጻዕዳ ቶፕ ተኻዲኖም በቃ ለቀም ይብልኻ ማለት እዩ ስለዚ ኸዓ እዚ በቃ ወይ ቅርሽ ኸፈላ ወይ ደሞ ወስደክና ካብ እስር ቤት ኢሎም ብዙሓት ብዙሕ ኣለዋ ብዙሓት ኣጓላት ልተረሓዛ ማለት እዩ
ስለዚህ ሽርጣ ላይ ሆኑ ልክ ቅርሽ ልክ ግንዮ ወይ እስር ቤት እንወስደክሊና ወይ ደግሞ እንደዚህ ቅርሽ ክፈላይሎም ለክፍልውን አለው ማለት ነው ስለዚህ ንጠንቀቅ ባልና ተማላላስ ዘለኽን ወን ባዕልክን ጥንቀቃ አሕዋትና ብዙሓት ትሻቀላ ስራሕ ኮሲና ክንዲዚ ወርሕ ኮከፊና ወርሕ ኮከፊና 3 ወርሕ 4 ወርሕ አይገብር ለሆይልክን ነፍስክን አይትጨርሻ በቃ ሁሉ ነገር በጊዜ ይዝጎሮ ጊዜ ላይ ጎረ ነገር የለይ እቲ ስራሕ ላይ በጊዜ ክመጽዩ ሁሉ ነገር ስለዚህ አብዙ እጃዛ ከቢልክን በገላ ከኸዲየ ሰቤዛ ገብርየልክን ካርና አይቱጻ በቃ አይቱጻ ወይ ደግሞ ምስል ትፈልጦ ሰብ ምስዋቅ ክንዲዩ ወይ ትፈልጦ ሰብ ሙሱ ታክሲ በዓል ወሲዱ በዓል ይመልስ ክንበር አብዝ ሕሳዓት ምስቅርሽና ዳአን በአስም በይ በጣም ይገርግሩንዩ እና حواتي ማዕረኝ عقلي هافن سرح لي مستر وعلك وصيو اي تجانانقا كالاي ነገር ደግሞ حدش تحواتي زلخن بحرኛ ማት ምንም ለይ ትፈልጣ ኸዓ ንዕነ በገላ ዓረብ አዩ ንዕነ ኮሚደር ምጻን ንዕነ ሽንጉርት ምጻ ልብላኸን ዓረብ ስለለይ ይሳና አነ ሁሉ ነገር ፈልጥና ዝዓዲ ኣብዚ በገላ ዓረብ እንሃለየ ንዒዶም ዓብያት ኻዲንኺ ንዓ ሃምዚ የምጽለይ ስለልብላኸን ንዕውላ ዓምጽለይ ስለልብላኸን ተይትኸዳ ምንም አይ ፈልጦ ተአምር ይብለ ይኽን ትብለን ምክንያቱ ላብ ገላና ኸድኽን ተቋጻጻር ብዙሕ ስለዘሎ እንድሕርጣት መላለሳ ኮይንኽን ብዙሓት ዞም ሰብ ታክሲ በዓሎም እዮም ቋጻጻርኽን ማለት እዩ ስለዚህ حواتي መሰሰይ ትበላ ከምቲ ትርእየለኽን ዝዓድዚ ሓመምኻ ሞትኻ ኩሉ ነገር ተኾይንኻ ምንም መስላል ካፍለልካ ሰብ የለይ በዓልና ለበዓልና ዳኣ ንጠንቀቕ ብጣዕሚ ዘፍርሕ ኮይኑ حواتي ስለዚህ ንጠንቀቕ ዛ ቪድዮ እዚኣ ክትምህረና የሒዘልኩም መጽ የለኹ በተለይ كمت لكم لهم بحرنا ما تحواتنا منهم زي فرد أبزح سلزلغن تمالالاسي بتلي عبد حريت بزحت تمالالاس تسرح لغن مالتو مشت خدا نقوت خدا مشت ملسا سلزلغن بعالخن تتنقغا نايلو ما عتبدينا ازي اتمثل نيرا اغزابير املاك مسانا يكون حواتي حسب لبنا سمير لما لا ذا مريت عدنا لا ولدنا لا حواتنا لا بدقنا بسلامي ملسنا حسب لبنا اسمر ربي مالتيو سو كوينو بحندبت اب عدماتو اي ترف حواتي كابزي محارن يزبل سلازي اذا حفتنا ون بهيوت سلل ترفت بتعم يدسيني ناي اسفيزا يكون ناي حد نجر ناي قرشي يكون ورساي غريفوم دو غلدو زبحال بقى انقع بهيوتا وصت كل نجر يراسو غداي جين اتا قلعه انقع بهيوت وتوزت قلع حفيقه سمعي دحواتي قلع حفيقه ما على حريقه نهالت وي لا كون نجر نخلت قلع حمزه غير انطلطيلا تخبحل نيرو قلع حد نجر يلم تستدبحل يو على لكو زي ايات قرنيرا ስለዚህ ሁሉ ነገር እግዚአብሔር ምሳና ስለዘሎም حواتي رأيو እግዚአብሔር ተረፍት ትብለካሉ ዛቆልዓ ተሪፋኒ ማለት እዩ ናይ ዶማዓቱ ቪዲዮና እዚኣት መስል ነይራ ብኻሊ ቪዲዮ ስካዕ ካሊ መጽእ ስናይ ደቅ ቤት ወይ